السلام عليكم ورحمة الله. إذا اليوم إن شاء الله غنتكلموا على des exercices concernant l'équilibre naturel ainsi la classification des êtres vivants. غنبداو la restitution des connaissances ونبداو بلا question 2 est trouver le mot correspond à chaque définition. إذا هنا غادي نحاولوا نوجدوا المفردة المناسبة لكل تعريف من التعريفات المعطية. vertébré au corps couvert de plumes. راني وضعت الأجوبة. إذا هنا كنتكلموا على واحد الحيوان فقاري، الاختيار أ. إذا هنا كاين بعض التلاميذ اللي كما نقولوا ما استوعبوش السؤال أو ما قراوش السؤال بشكل دقيق. هنا ماشي قالنا نطلب خطأ أو صحيح، vrai أو faux. هنا مطلوب غادي عندك هنا تعريف وغادي تعطينا لو مو vertébré au corps couvert de plumes. إذا شنو هو الحيوان الفقاري اللي كيكون جسمه مغطى بالريش؟ أكيد اللي هو الطائر. vertébré sans pattes mais avec des nageoires، يعني حيوان فقاري بدون أطراف لكن بوجود زعانف. هاد الحيوان هو poisson. vertébré au corps couvert d'écailles soudées entre elles، حيوان فقاري جسده مغطى بحراشيف ملتحمة. هاد الحيوان هو الزاحف. animaux ayant une colonne vertébrale، ce sont les vertébrés أي الفقاريات. السؤال الثالث exercice 3. Voici une série d'affirmations, corrigez celle qui est fausse. هنا مجموعة العبارات غادي نصحو الخاطئة منها. Les crustacés sont classifiés parmi les reptiles. القشريات بحال مثلا السلطعون أو السرطان مصنف ضمن الزواحف. Non, c'est faux. Les crustacés sont classifiés parmi les arthropodes. القشريات مصنفة ضمن المفصليات. العبارة B. Les fougères sont des plantes sans fleurs. السرخسيات هما نباتات بدون زهور. Oui, vrai. شفنا السرخس. Les fougères, ce sont des plantes vertes qui produisent les spores. Ça veut dire الأبوار، كيعطيونا الأبوار. La grenouille est un vertébré. Oui, vrai. الضفدعة هي حيوان فقاري. L'anophèle est un vertébré. البعوضة واحد نوع البعوض هو حيوان فقاري. Non, c'est faux. L'anophèle est un vertébré. إذن l'anophèle c'est un insecte. إذن هي حيوان لا فقاري. Citez 4 actions néfastes de l'homme sur l'environnement. إذا هنا غنذكروا 4 إجراءات سيئة للإنسان على البيئة. لا réponse أنا وضعتها هنايا، هذه هي لا réponse. إذا الإجراءات الأربعة اللي كيقوم بها الإنسان: أول حاجة déversement des déchets industriels dans l'eau، إذا إلقاء النفايات الصناعية في الماء. أنا dans l'eau en général، تكلمت en général يعني on trouve que l'homme déverse ou jette des déchets dans les océans, dans la mer ou dans les rivières, les cours d'eau. إذن جميع أنواع نقولوا المسطحات المائية إذن كيلقي فيها الإنسان دي ديشي اندستريال. إلا أنا كنتكلم على الجانب الصناعي. ou les fumées sont air ou les fumées dans l'air sans traitement. إذن أو أدخنة في الهواء
أدخنة صناعية في الهواء بدون معالجة. إذا كيلقي هاد النفايات أو هاد المخلفات في الطبيعة بدون معالجة. إذا هذا العنصر الأول. العنصر الثاني ne pas traiter les déchets ménagers. إذا هو لا يقوم بمعالجة النفايات المنزلية. Les déchets ménagers se sont produites par l'homme. إذا هما نفايات منزلية. هاد لي ديشي ميناجير خاصنا تكون كونترولي، تكون توضع دي ديشارج كونترولي. إذا تمشي المطرح مطارح مراقبة اللي تخضع إلى عملية الفرز. إذا تخضع لعملية لو تريتمون. بالنسبة للأسف مجموعة ديال لي ديشي ميناجير يتم إلقائها بشكل عشوائي في الطبيعة. إذا هنا خصنا نقولو بحال نحاولو نعطيو حلول. مثلا هنا خصنا نديرو دي ديشارج كونترولي باغ اكزومبل، يعني مطارح مراقبة. خصنا لو ترياج، نديرو لو ترياج. إذا الفرز ديال النفايات أكيد هنا خص الفرز أكيد يكون عند المواطن. إذا لو ترياج au niveau des citoyens. Et on peut parler بزاف هذا المجال هذا. utilisation excessive des pesticides. استعمال المكثف للمبيدات الحشرية. إذا هذا الاستعمال ديال المكثف ديال المبيدات في المجال هنا الزراعي. إذا هنا بالنسبة للإنسان في الحياة اليومية، هنا بالنسبة للمجال الزراعي كيستعمل المبيدات الحشرية. أكيد المبيدات الحشرية لا بالنسبة للتأثير ديالها على جودة المياه، لا السطحية لا الجوفية لا ناب فرياتيك. إذا كتأثر لنا، كتولي غير صالحة هاد المياه. إذا dernièrement l'usage néfaste de la forêt. إذا الاستعمال الخاطئ للغابة، يعني قطع الأشجار إلى غير ذلك. la chasse non contrôlée par exemple، يعني الصيد الغير مقنن، غير العقلاني، الغير القانوني. ولا بيش يعني في البحر مثلا. ننتقلوا للسؤال 5. comment l'homme peut-il rompre l'équilibre d'un milieu naturel؟ كيف إنسان يسبب خلل في التوازن الطبيعي، يفكنا التوازن الطبيعي en supprimant un maillot du réseau. إذا بحذف حلقة من الشبكة الغذائية. إذا أكيد حذف عنصر من الشبكة الغذائية كيكون عنده واحد التأثير. أكيد كل حلقة عندها واحد الدور ديالها في الشبكة. نشوفو سي en introduisant des proies faciles à capturer. بالقيام بإدخال فرائس سهلة. هنا هاد الفرائس أكيد إذا ما كانش المفترس ديالها البريداتور موجود، راه يقع واحد المشكل في l'équilibre d'un milieu naturel. نشوفو بي en modifiant les conditions de vie abiotiques du milieu. يعني هنا كنغيرو الظروف نتاع الوسط، الظروف الفيزيائية. أو يعني هنا كما تكلمنا سابقا على تأثير الإنسان على البيئة، هنا التأثير كيكمن في تغيير les conditions de milieu naturel. إذا هاد التغيير ديال لو ميليو ناتوريل باغ اكزومبل التربة، لو سول، الإنسان يقدر يسبب
تغيير في لاسيديتي ديالو، البي اش يتغير مثلا، لوميديتي، اذا تغير لوميديتي، تغير مجموعة مثلا لا طومبيراتور. اذا هاد المتغيرات هذه اذا تغيرات غتسبب واحد تأثير جد صعب بالنسبة للكليب ناتوريل، غتسبب لنا واحد الخلل كبير، il غومبخ ليكيليبر ناتوريل، غتفكنا ليكيليبر، اذا هي غتأثر. اذا هاد التأثير هذا ديال لي كونديسيون دو في غيأثرنا ماشي فقط على حلقة او سلسلة، بل يأثرنا على تو لي زيتر فيفون دون ان ميليو ناتوريل. اذا هذا بالنسبة لنا ان لا موديفيكاسيون ديال لي كونديسيون اصعب حاجة. نشوفو ننتقلو ل6. اذا هنا بالنسبة لدي اون كريو اون ريزيرف ناتوريل، اذا نخلقو محميات طبيعية ولا بيئية. مزيان، هذا مسألة مزيانة. اون كلي دو تيرميناسيون، اذا مفتاح ديال التصنيف، واحد المفتاح ديال التصنيف شنو هو؟ اذا حنا رحنا خدمنا على كلي دو تيرميناسيون، درناه واحد النموذج، شفنا نماذج مبسطة لتصنيف الحيوانات selon des critères peut permettre de trouver le nom d'un être vivant. Non, ne concerne que les animaux. Non, il concerne aussi les végétaux. Et synonyme de classification scientifique, oui, c'est une classification scientifique. إذا هي واحد التصنيف علمي. S'utilise en choisissant progressivement les critères qui conviennent. إذا كنستعملوها بالمحاذاة ولا نعم المعايير، إذا كنستعملوها كذلك مع وجود معايير. oui. 7. Le terme unicellulaire، إذا هذا المصطلح unicellulaire، شنو هو مصطلح unicellulaire؟ يعني وحيد الخلية. est un être vivant formé d'une seule cellule. oui, vrai. Un insecte possède، إذا الحشرات تتوفر على 6 pattes. oui، vrai. كتوفر على 6 ديال الأطراف، يعني زوج ديال 3. نشوفو ننتقلو السؤال 9. Les fougères السرخس sont des végétaux verts. oui, vrai. Produisent des graines، إذا كينتجولنا البذور. non. Possèdent des fleurs، عندهم زهور. non. Produisent des spores. oui. كينتجولنا أبواق. دخلنا دابا لو طابلو. Complétez le tableau ci-dessous décrivant les caractères que chaque animal possède. إذا هنا عندنا واحد الجدول، عندنا l'Autruche النعامة، il a une colonne vertébrale. oui. عندها 4 membres، عندها 4 ديال الأطراف، أو 4 ديال الأطراف. ما عندهاش نجوار. إذا هنا الأطراف، هنا خاصنا نذكرو أن بالنسبة للأطراف كنتكلمو هنا على لي تيترابود. بالنسبة لي تيترابود هما رباعية الأطراف. هنا كنتكلمو على لي تيترابود، عندنا فيها الزواحف، عندنا فيها الطيور، عندنا فيها الثدييات، عندنا كذلك إذا عندنا البرمائيات، عندنا كذلك نعم الزواحف والبرمائيات والثدييات والطيور. إذا عندنا هاد العناصر كاملة. إذا l'autruche 4 membres, poils non, plumes oui. Éléphant, une colonne vertébrale, oui. 4 membres, des poils, oui. Pigeon, colonne vertébrale, 4 membres, oui. Plumes, ainsi de suite. Je fais après la question
suivant.